ہیلو بعظمت کی اللہ بے نبوت کی یا محمد بے ولایت کی یا علی یا علی یا علی السلام چلو عظیم خالق کی صفیہ جاوید چھ قبول باریاں دی محنت مومنین دے ٹرا یا ساری نوکری اپنے دربارے قبول فرما پہلی اور آخری دعا وارث امام زمان وجل ظہور فرما حلال محمد صدقہ جنہ نے جس بھی قسم دا تعاون کیتے باریاں نال انہوں نے وسیل اس کتاب فرما مالک جندو اثری کے دیکھا جات پورے فرما کریم اللہ جاؤں نباس میں تکلیف شفائی کلی تا فرما حلال محمد صدقہ ولی اللہ صلی اللہ علیہ وسلم جل ظہور فرما دعا مانی قبولیت واسطے اونچی صلوات سارے مل کے پڑھو اللہم اللہ اے رسول اللہ اے اللہ اور باللہ شریف نوکر حلالی نوکر سردار دی نوکری ادا کرے اور دعا کرنی ہے اگر جناب دی اجازت ہوئے تو میں ایک شعر قصیدے تو سناواں بسم اللہ اونچی صلوات سارے حضرات مل کے پڑھو کوشش کرو وقت ضائع نہیں کیتا توجہ میرے پاسے میرا دل لے میں جلدی جلدی سونا جیاں قصیدہ سونا دینا صلاح دیونا چاہنا مشورہ دیونا چاہنا اونچی صلوات پڑھو تے میں مشورہ دسا سجیاں دے لڑ لگ جا نہیں تے اڑ جائے گا زبان کا لفظ ہے پوری توجہ کرتی ہے بڑے سمجھدار لوگ بیٹھے ہو کہ اگر تو ساری سمجھ جو نہیں آیا یا تو وقت کوئی نہیں سمجھ سکتا سچی فرد سانی کا پوری توجہ توجہ
ਮੋਲਿਆ ਨਬੀਰ ਦਾ ਗੜਾ ਨਹੀਂ ਤੇ ਉੱਡ ਜਾਏਗਾ। ਸਲਾਮਤ ਰਹੋ, ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਜੀਓ ਭਾਈ। ਨਬੀ ਹਿਜਰਤ, ਕਾਫਿਰ ਦੁਸ਼ਮਣ ਹੋ ਗਏ ਰਸੂਲ ਦੇ, ਇਹਨਾਂ ਆਖੀਆ ਰਸੂਲ ਨੂੰ ਕਤਲ ਕਰਨਾ ਹੈ। ਵਾਕਿਆ ਤੁਹਾਡੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਯਾਦ, ਕਮੀ ਤਵੱਤ ਨਹੀਂ, ਪੂਰੀ ਤਵੱਜੋ ਕਰਨੀ ਹੈ। ਇੱਕ ਓਲਾ ਹੈ, ਇਹਨਾਂ ਦਿੱਠਾ ਰਸੂਲ ਦੇ ਬਿਸਤਰ ਤੇ ਕੌਣ ਹੈ? ਕੋਈ ਦਿਲ ਨਾ ਪਿਆ ਬਣ ਕੇ ਦੇਖੋ ਕਿ ਰਸੂਲ ਹੈ ਜਾਂ ਰਸੂਲ ਦੇ ਬਿਸਤਰ ਤੱਕ ਜਾਣਦੇ ਹਨ, ਕਈ ਸਾਂਭ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਤਵੱਜੋ, ਸ਼ੇਰ ਸੁਣਾਵਾਂ ਹਲਾਲੀਆਂ ਦੇ ਹੱਠ ਰਵਜਨ ਇਹ ਤੁਰ ਪੈ ਰਹੇ ਦਲੇਰ ਬੰਦਾ ਖੇਨਾ ਜੋ ਵੰਚ ਕੇ ਤੂੰ ਦੇਖ ਰਸੂਲ ਦੇ ਬਿਸਤਰ ਤੇ ਰਸੂਲ ਆਪੇ ਯਾ ਲੀਏ ਤੁਹਾਡੀ ਯਾਦੀ ਹੋਵੇ। ਜਿਹੜੇ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਹੋਏ ਦੁਆ ਫਰਮਾਏ ਸੋ, ਇਹ ਗਵਦਨ ਪਿਆ ਯਾਦ ਵਾਕਿਆ ਤੁਹਾਡੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ, ਉਹ ਜਿਹੜਾ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਸੁਰਮਾ ਪਵਾਉਣ ਗਿਆ ਸੀ, ਉਹ ਇਹਨੇ ਕੋਲ ਆਇਆ ਦੇ ਕਮਲਾ ਨਾ ਬਾਣ ਜਲਾ ਨਾ ਬਾਣ, ਮਲੇ ਗਰੀਬ ਆਮਦ ਨੂੰ ਸਲਾਹ ਦੇਣਾ ਮਸ਼ਵਰਾ ਦੇਣਾ ਅੱਜ ਕੇ ਆਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ। ਇਹਨੇ ਪਾਸ ਡਿੱਗ ਗੱਲ ਕਰ ਦੱਸਾ ਬਈ ਘਰ ਨਾਲ ਵੇਖ ਮੇਰੇ ਚਿਹਰੇ ਦਾ ਬਾਬਾ ਸਾਹ ਤੇਰੀ ਸਮਝ ਚ ਆ ਗਈ ਤੇ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਚੀ ਹੋਈ ਹੈ, ਤੈਨੂੰ ਦੇ ਵੰਡ ਪਿਉ ਦੇ ਬਚਲੇ ਭਰਨੀ। ਮੈਂ ਤਾਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਵੀ ਤੇ ਕੋ ਰੋਕਾਂ ਬੱਚਾ ਵਾ ਇੱਕੋ ਲਾ ਕੇ ਨਾ ਯਾ ਲੈਂਦਾ ਧੀਆਂ ਕਿਸੇ ਗੱਲ ਕੀਤੀ ਦੇਖ ਕਿਹਦੇ ਪਾਸ ਤੇ ਗੱਲ ਕਰੀ ਦੱਸਾਂ ਬਈ ਜੀਵਨ ਬਸ ਫਜ਼ਾਇਲ ਮੇਰਾ ਕਾਫੀ ਕਿਉਂਕਿ ਵਕਤ ਇਤਨਾ ਹੀ ਤਾਂ ਦਿਲ ਲਈ ਚੰਦ ਮਿੰਟ ਉਹਨਾਂ ਦੀ ਗੁਰਬਤ ਸੁਣਾਵਾਂ। ਬਿਸਮਿਲਲਾਹ ਜਿੰਨਾ ਬਹੱਤਰ ਪੁੱਠੇ ਤੇ ਬਚਾਇਆ ਕਹਿੰਦੇ ਬਿਸਮਿਲਲਾਹ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ ਹੋਵੇ। ਸਾਰੇ ਮਕਾਨ ਦੀ ਨੀਅਤ ਤੇ ਦੁਰ ਆਇਓ, ਉਸਦੇ ਘਰ ਛੋੜ ਆਇਓ, ਬਣ ਕੇ ਉਹਨਾਂ ਕੋਲ ਪਰਚਾਓ ਜਿਹੜੀਆਂ ਜੰਗਲਾਂ ਚ ਰੁਲ ਕੇ ਮਰ ਗਈਆਂ, ਜਿਹੜੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਲਕੀਰੇ ਮਾਰ ਗਿਆ ਕਿ ਸ਼ਬੀਰ ਨਹੀਂ ਭੁੱਲਦਾ ਤੇ ਨਾ ਔਖੇ ਘੋੜੇ ਤੋਂ ਲਹਾਣਾ ਸਲਾਮਤ ਹੋਣੀ। ਅਦਬ ਦੀ ਦਰਦੀ ਹੈ ਅਦਬ ਦੇ ਬਹਿਣ ਦਾ ਆਦੀ ਆ। ਮੇਰੇ ਵਤਨ ਦੇ ਸਰਦਾਰੋ, ਇਹ ਤਾਂ ਹੈ ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਮਸਾਹਿਬ ਦੀ ਕਿ ਜ਼ਾਕਿਰ ਆਲਮ ਦਾ ਕਮਾਲ ਨਹੀਂ ਹੈ, ਬੇਣ ਤੇ ਬਿਰਾ ਦੀ ਮਿਹਨਤ ਤੇ ਤਾਂ ਖੜੀਏ ਨਾ ਬਿਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਸਲਾਮ ਕਰਕੇ ਦੇ ਸ਼ਬੀਰ ਮੈਂ ਤੋ ਦੇਖ ਮੈਂ ਮਦੀਨੇ ਆਲੀਆ ਲਿਆ ਅਜੇ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਬੁਲੇਂਦਾ ਮੈਂ ਕੋ ਦੱਸਾਂ ਮੈਂ ਸਾਲ ਤਾਂ ਨਹੀਂ ਟਿਕਣਾ ਮੈਂ ਪੀਵੇਂਦੀ ਹਾਂ ਸ਼ਾਮ ਮੈਂ ਉਹਦੀ ਆਸਾਂ ਜਦੋਂ ਬੇਣ ਬੇਣ ਉਸੀ ਫਿਰਾ ਫਿਰਾ ਜਿਹਨੇ ਜਵਾਨ ਤੇ ਅਕਬਰ ਗੁਰੂ ਸਨ ਦੁਆ ਕੀਤੀ ਵੇਲੀ ਅੱਲਾ ਕੌਮ ਪੈਦਾ ਕਰੇ ਸੀ
جنے پردہ دار مری لٹی ہوئی چادر بروسے. بسم اللہ بسم اللہ. میں بیوی بھی ہوں شام جے میر دا ہک بھیرا ہوئے کو کہنا تے تک نہیں پاؤں دی. 18 بھیرا ہوں دی بھینے تے مقتل چادی کریے شبیر میرا سلام ہوئی. شبیر میں دی غریبا میرا ویر کل دیگر میرے لتھائیں تو ہونا دی کھڑیاں میں نے دیکھ میں مدینہ لیا لیا میں بھی اجڑ گئی 18 میرا مندی بھین جدا بس دیا میں کو دائیاں مسلط گن میں دیا شبیر اٹھی دیکھ ہونا آپ ہوئے دی جڑ دیا مسلمان آئیڈا ظلم کی دائے دیا دے پرد سلامت ہونی بس ایک گلت اس تو بعد ہی کو بھین آتی جانے سامنی تھکی بی بی جانے جدا بی بی چوری نا محمد دی مبالے ترسول نے قدم چایا. بسم اللہ صحیح بسم اللہ بسم اللہ بسم اللہ زندگی دراز ہوئے میرا پتر کہتے بھین جو آکھے بھیرا کو میں پیوینی ہے شام تے بھیرا کی گل کی تھی ہے یا کوئی نا شبیرہ دے بھین تو تا جڑی ویندی ہے میں نے دیکھ میں اوہ حسینہ جدا تیرے چہرے تے دھپا ہوئے آتا میں چھام بڑے دا ہے بھیرا کو کلا چھوڑ کے پیوے نہیں ہے بی بی آدھی ارمانی گل لیتے کو کفا نہیں پوا مہا تن غسل دیوا وا دفا نہیں کرا وا شبیر بھین دی مجبوری ہے مسلمان روڑ نہیں دے دے. واہ بھائی واہ واہ بھائی واہ کیا بات ہے صحیح ایو حق بڑھتا ہے غریب بندے کا میں چلاونا وین کر کے ماتم کر کے روانا ماتم ہی نشان ہے. بسم اللہ مجبوری ہے بھین کی مجبوری ہے بی بی مسلمان روڑ نہیں دے دے شبیر وعدہ کرے دیا جدم واللہ سا قیدہ نبھا کے تیرا چہلم میں آبا کرے سا. بسم اللہ زندگی دراز ہوا ہے بس اتو بین شروع کرے نا اک جانے شام دی تکی بی بی جانے راج رنی آیا سینی آیا یا نان کی نگری چھڑے کافی رنگ رنیا سینی نانکی نگری چھڑے دیا جدہ بھیرا جی دی ہیں دوت بھیرا رومن نہیں دے دے کیونکہ ان یمن نال گدرے دی رہی وقت بھیرا وان دے بعد وکھری رو دی ہے مسلمان ظلم کرے دے. بسم اللہ پڑی جنگی کے اندر آدھوان منت کرے نہ پتر ونی اللہ تو بھی ضرور منگے پتر جگہ دوارے چھونن دھی میا دیوارے چھون دیئے پیو دا کھریوے لاؤے دھی مجی دا پاوا نپی بیٹھی ہو دیئے آدھی بیٹھی ہو دیئے بابا تو تا دوری آوے نئے اللہ جانے تیرے بعد کوئی آور دے وے یا نہ آور دے وے گلے بندوں میں شرم مندی ہے سار جی کا گلے پتر برا سچ اللہ پونا نہیں کہ دھی ہو دی ہے جڑی ویڑ کر کے بیٹھی رو دی ہو دی ہے اگر چون سالہ دی دھی اللہ نہ کرے یتیم ہو پاوے منہ وطن نہ سرداروں وط وڈا بھرا پیار کرے سی گھر دے جتنا لوگ سن پیار کرے سن اچن وکھری نہ بیٹھی کر متا بابا یاد آوی ممبر شبیر دی قسم اے وتا نالے او پتہ لگا اے جد ہی یتیم ہوئے وقت بھیرا زبان گن دن چاوا قرآن میرے سر تے رکھ ایک دامی دی دیگر یتیم ہوئی اے جرے بھیرا زبان نہیں آئی اندے ہاتھ تو کچھ رس گئے آدھائی بھیرا تے مریاد نہ تھی میں مجبورا باتم کرو سلامے بسم اللہ
چاہتے رہے تو لہے گئے نہیں دیکھ میں کبھرے چھو